الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا وزير له ولا مشير له ولا مقارن له ولا مقاوم له ولا مداني له ولا مناظر له ولا مثل له ولا مثال ونشهد أن سيدنا ومولانا محمد سيد الرسل وخاتم الأنبياء المبعوث إلى جميع الخلق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد ورفعنا لك ذكرك وقال الله تبارك وتعالى في مقام آخر لقد كان لكم في رسول الله أسوة حسنة قال النبي صلى الله عليه وسلم إنما بعثت لأتمم مكارم الأخلاق صدق الله وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا اندھیروں سے نکل کے روشنی میں آ گئی دنیا بجھے چہروں کا زنگ اترا ستے چہروں پہ نور آیا حضور آئی تو انسانوں کو جینے کا شعور آیا یتیموں اور ضعیفوں کو پناہ مل گئی آخر حضور آئے تو ذروں کو نگاہیں مل گئی آخر خرد کی شمع افروزی جنوں کی چارہ فرمائی اسی امی کے صدقے میں زمانے کو
समझ आई। ज़मीर उस दर से गर निस्बत न रखे लोह पेशानी, तो कशकोले गदाई है चादर वेशी चा सुल्तानी। निहायत ही वाजिबुल एहतराम काबिल सद एहतराम बुजुर्गो अजीज नौजवान साथी, आज मुझ नाचीज को आप हजरात के सामने कुछ गुजारिशात पेश करने का मौका मिला है और मेरा इरादा है कि मैं आप हजरात के सामने आज